ڊي ايس پي صاحب مون کي پوري اميد آهي ته مان رازن ۽ مرادان جي وچ ۾ ٺاهه ڪرائڻ ۾ ڪامياب ٿيندس ۽ توهان کي ته خبر آهي ته هن تر ۾ سڀ کان وڏي خوني تڪرار هلندڙ اها ئي آهي. جيڪڏهن اهي پاڻ ۾ ٺهي ٿا پون ته پوء هتي امن ٿي ويندو. منصور خان، اسان به ته اهو چاهيون ٿا ته هتي امن هجي. ڪير به ڪنهن جو ويري نه هجي. سڀ پيار ۽ قرب سان هتي رهن. هتي امن ڪرائڻ لاء مون سان گڏ توهان کي به هڪ وک وڌائڻي پوندي ڊي ايس پي صاحب. مان توهان جو پورو پورو ساٿ ڏيندس. هاڻي اهو ٻڌايو ته مون کي ڪرڻو ڇا آهي؟ ڊي ايس پي صاحب مون کي خبر آهي ته جيسيتائين اهو مير جعفر يعني شاهنواز خان ڪنهن مٿان ايف I R داخل نه ڪرائيندو هتان واپس ڪونه ايندو ۽ مان اهو ئي چاهيان ٿو ته اها ايف I R نامعلوم افراد مٿان ڪٽي وڃي. اجايو رازن ۽ مراد وارن کي تنگ نه ڪيو وڃي. توهان به صوبيدار صاحب کي چئي ڇڏيو ته هو اصل قاتلن جي ڳولها ڪري ۽ اسان به اها ئي ڪوشش ڪنداسين ته اصل قاتل جي ڳولها ڪيون. پوء جيڪو اصل قاتل هجي ان کي گرفتار ڪيو وڃي. منصور خان، مان اهو توهان کي يقين ڏياريان ٿو ته انهي ٻنهي ڌرين مٿان ڪا به ڪوڙي ايف I R داخل نه ڪئي ويندي. توهان بي خوف ٿي ڪري پنهنجو وڃي ڪم ڪيو. ڊي ايس پي صاحب، هاڻي منهنجو پهريان ڪم اهو ئي هوندو ته مراد ۽ رازن وارن جي وچ ۾ ٺاهه ڪرايان ۽ دشمني کي ختم ڪيان. ٺيڪ آهي ڊي ايس پي صاحب، هاڻي مون کي اجازت ڏيو، ڇو جو توهان جو ٻيو مهمان دروازي سان جو انتظار ٿو. ٺيڪ آهي منصور خان، مان مير شاهنواز خان سان ملان، نه ته هو هوش مان ئي نڪري ويندو. ڊي ايس پي صاحب، وڌيڪ پارت اٿو، ڪنهن مٿان به ايف I R نه ٿئي، جيسيتائين اصل قاتل هٿ نٿو اچي. منصور خان، مون جيڪا زبان ڏني آهي، اها پاڙيندس، دوکو نه ٿيندو، توهان بي فڪر ٿي هليا وڃو. مون کي به توهان مان اها ئي اميد آهي. الله حافظ. گل پري، پاڻي ته پيار. پٽ، اڄ توکي ڇا ٿي ويو آ ۽ ڇا ٿو ڳالهائين؟ بابا، جيڪڏهن گهر ۾ اچي گارگند ڪري ڳالهايان ها، پوء صحيح هيو. باقي جيڪڏهن هوش ۾ رهي ڪري ڳالهايو آ ته اهو صحيح ناهي. ماني تيار آ؟ جي پٽ، ماني ڪري ڇڏي آهي. ڪنهن ڪئي آهي؟ مون ڪئي آهي. ته پوء ماني کڻي آ. پٽ، خيال ڪجان، هن ڇوري جي هٿن جي ماني نه کائجان، ائين نه توکي زهر ملائي ڏي. بابا، مان دشمنيء جي شڪ ۾ ڀڄي ڀڄي ٿڪجي پيو آهيان. پر جيڪڏهن هاڻي ان مانيء ۾ زهر هوندو يا نشو، گهٽ ۾ گهٽ کائي سمهي ته پوندس نه. سوٽ سوڍل، هي موبائل ۽ هي ننڊ جون گوريون موڪليون هيون. جيئن هي ننڊ جون گوريون مان توهان کي ڏئي هتان آرام سان نڪري وڃان. پوء تون اهي مانيء ۾ ڇو نه وجهين؟ توسان نڪاح کان پوء هي ئي منهنجو گهر آهي. هاڻي هن گهر مان منهنجو جنازو ويندو. صوبيدار صاحب ايف I R داخل ڪرڻ کان انڪار ڪري ٿو ۽ توهان چئبو آهي ته رهزن وارن منهنجي ڳوٺ جي مٿان حملو ناهي ڪيو. ته پوء توهان مراد وارن جي مٿان ايف I R داخل ڪيو. توهان پاڻ ئي مطمئن نه آهيو ته ايف I R ڪنهن جي مٿان داخل ڪرڻي آهي. منهنجن همراهن رهزن وارن کي سڃاتو آهي ۽ توهان چئو ٿا ته اهي نه ها. اها خبر توهان کي ڪيئن پئي؟ توهان جي همراهن وٽ به هٿيار هئا. جيڪڏهن انهن جي رهزن وارن جي مٿان نظر پئجي وڃي ها ڇا هو انهن کي زنده وڃڻ ڏين؟ ڊي ايس پي صاحب توهان هتي پنهنجي ذاتي عدالت هڻي فيصلي کي هلائڻ جي ڪوشش نه ڪيو، توهان ايف I R داخل ڪيو، باقي مجرم کي سزا ڏيڻ جو ڪم عدالت جو آهي. مير شاهنواز خان، مان نه ٿو چاهيان ته اصل قاتل جيڪي آهن اهي آزاد هجن ۽ ڪنهن بيگناهه کي ڦاسايو وڃي. آخر توهان چاهيو ڇا ٿا ڊي ايس پي صاحب؟ مان چاهيان ٿو ته ايف I R داخل ڪرايو پر نامعلوم ماڻهن مٿان. توهان به جاچ ڪيو ۽ مان به جاچ ڪيان پيو. لڳي ٿو ته مون کان وڌيڪ توهان کي منصور خان مال کارائي چڪو آهي. مير شاهنواز خان، ڪنهن جي مٿان اهي اجايا الزام نه لڳايو. ٺيڪ آهي، جيڪا توهان جي مرضي. ڀلي نامعلوم جي مٿو ايف I R داخل ڪري ڇڏيو. چند ڏينهن ۾ مان توهان کي معلوم ڪري نالا ڏئي ويندس. هي ماڻهو ڪڏهن به نه سڌرندو. هتان جو امن ته صفا تباهه ڪري ڇڏيو اٿس ۽ تڏهن به هن کي سڪون نٿو ملي. توکي مون چيو ته هڪ ڏهاڙو مهلت ڏي، تون اڄ ئي ڀڳو آئين. ادا مولا بخش. ٺهيو هاڻ ٺهيو، ٺيڪرو نه ڏي. مون کي مولوي چئو، مولو، مولا بخش چوڻ جي ضرورت ڪانهي ڪا. ادا منهنجي چوڻ جو مطلب آهي ته جتي مٽي ڪبي آهي نه اتي هڪ ٻئي کي گهڻو پريشان ناهي ڪبو. جيڪڏهن نه اڄ تون اسان جي دل سان عزت ڪندين ته سڀاڻي اسان به تنهنجي دل سان عزت ڪنداسين. جيڪڏهن مان توهان جي عزت نه ڪيان ته پوء؟ پوء به اسان تنهنجي عزت ڪنداسين ادا. ادا هاڻي کڻي ها ڪر، ادي به راضي آهي مان به راضي آهيان. ڇورا مان تنهنجي شادي سوڍل سان ڪونه ٿو ڪرايان جي تون پنهنجو راضپو ٿو ڏيکارين. تون راضي هجين يا نه هجين پر ادي جو راضي هجڻ لازمي آ. ادا مان به ان رشتي لاء راضي آهيان. بابا جب ميان اور بيوي راضي ته بابا ڪيا ڪري گا قاضي بابا توهان وڃي مبارڪون ڏو بس وڃي ڪم کي کڻو ۽ شادي جون تياريون ڪيو. ادا مولڻ تنهنجي وڏي وڏي مهرباني. سڀاڻي شام جو پوتي وجهڻ اينداسين. باقي شادي جي صلاح ڪري پوء توکي ٻڌائينداسين. مون توکي غلط سمجهيو گل پري. بيشڪ تون هڪ غيرتمند گهراڻي جي. مان راتين جا اوجاڳا ڪندو رهيس ته متان تون ڀڄي وڃين. انهن گورين ۽ موبائل جي مون کي پهريان کان خبر هئي. پر تو مون کي دولاب نه ڏئي پنهنجي لاء منهنجي دل ۾ عزت ۽ پيار پيدا ڪيو آهي. مون توکي ڪڏهن به زال جو حق ناهي ڏنو. منهنجون اڳيون غلطيون معاف ڪري ڇڏجان. اڄ کان پوء توکي تنهنجو حق ملندو. جيڪڏهن تنهنجي ڀائرن جي ۽ اسان جي وچ ۾ ٺاهه ناهي ته خير جهڙي ڳالهه آهي. پر اڄ کان پوء توکي اجازت آهي. جيڪڏهن تون پنهنجي ڀائرن جي طرف وڃڻ چاهين ٿي ته هلي وڃجان. ڇورا! اها ڀل نه ڪر. متان انهي کي اجازت ڏني ٿي، هي وري واپس ڪونه ٿيندئي. بس بابا بس. گهڻو ٿي چڪو آهي ڏاڍو. جوان مڙسي انهي کي ناهي چئبو ته عورتن جي تذليل ڪجي. منهنجي طرفان گل پريء کي اجازت آهي، هو پنهنجي ڀائرن ڏي وڃي سگهي ٿي. هاڻي منهنجو هي گهر آهي. ادا وارن ڏي مان تڏهن ويندم، جڏهن توهان جو ٺاهه ٿي ويندو. اميد آهي ته اسان جو تمام جلد ٺاهه ٿي ويندو ۽ سڀ دشمنيون ختم ٿي وينديون. وڃ وڃي ماني کڻي آ ته گڏ کائون. اڄ تو مون کي دولاب نه ڏئي منهنجي دل کٽي ڇڏي آهي. هڪ چور، لچي، لوفر ۽ ظالم شخص کي هٿيڪو ڪرڻ جو وقت اچي ويو آهي اوهان سائڻ. منصور خان، هن مير جعفر کي معمولي ماڻهو نه سمجهو. اهو ڪنهن وقت به ڪجهه به ڪري سگهي ٿو. ها بابا سائين، اهو سدائين سانڊري وانگر رنگ مٽائيندو آهي. هاڻي هن کي ڪو به موقعو نه ڏجو ته جيئن وري ڪو نئون رنگ مٽائي اسان جي لاء ڪا فلم نه ٺاهي. حيدر جڏهن ماڻهو نه نانگ جي زهر ڪڍڻ جو هنر سکي وٺي ٿو نه ته پوء نانگ جي پٽاري ۾ هٿ وجهي ان جي منڍي ڪنهن به وقت چٿي سگهي ٿو. هاڻي اهو مير جعفر منهنجو ڪجهه به بگاڙي نٿو سگهي. توهان اهو ٻڌايو ته مراد ۽ رهزن وارن جي وچ ۾ ڪڏهن ٿا ٺاهه ڪرايو؟ امان انهن جي ٺاهه ڪرائڻ کان پهريان هن مير جعفر کي جيل ڪرائيندس. ڇو جو هن جي جيل وڃڻ کان پوء ئي هن در ۾ سڪون اچي سگهي ٿو. پوء ئي مان رازن ۽ مراد وارن کي هڪ ڪرڻ ۾ ڪامياب ويندس. ناممڪن آهي بابا سائين. مير جعفر کي جيل ڪرائڻ ناممڪن آهي. جيڪو منهنجو اندازو آهي حيدر ته هن مير جعفر پنهنجي همراهن کي پاڻ ئي مارايو آهي ۽ انهي خون جي ڪيس ۾ مان اندر هيس. متان ڪا ٽين ڌر هجي، انهي خون ڪرايا هجن. سڀاڻي رازن ۽ مراد وارن سان ٻيهر ملندس. پوء سموري حقيقت سامهون اچي ويندي ته ڪنهن خون ڪيا آهن ۽ ڪنهن ڪرايا آهن. اشوڪ خبر ئي نٿو تيرا منصور خان صوبيدار ڊي ايس پي جي مٿو هلائي ته ڪهڙا ٿا ڏي سگهيا. منهنجي هڪ به نٿا ٻڌن. چوويهه ڪلاڪ ان جي ڪڇ ۾ ويٺا ۽ هاڻي هاڻي وري منهنجي مٿان ايف I R ٿا داخل ڪن. پوء پڪ سمجهو منصور خان انهن کي مال کارايو آهي. تون ڀليل آهين هاشم خان. منصور خان رشوت جي سخت خلاف آهي. جي هو هن کان رشوت گهرن ته هو انهن جي وردي لاهرائي ڇڏي. ته پوء ڪهڙي ڳالهه آهي بابا جو منصور خان جي چوڻ ۾ اچي ويا آهن. جيڪو منهنجو اندازو آهي ته ڊي ايس پي صاحب پنهنجي عزت بچائڻ ٿو چاهي. ڇو ته هن منصور خان کي پهرين ڪوڙن ڪيسن ۾ ڦاسايو هو. متان منصور خان هن جي مٿان عزت جو ڪيس نه داخل ڪري، ان ڪري هن جو پاسو ورتو ٿئي. جيڪڏهن D S P Mansoor Khan سان ملي ويو ته اسان کي سڪون سان رهڻ ڪونه ڏيندو. اهي ٻئي ڄڻا ايترا ٺاهوڪا ته ناهن جو منهنجي آنن ۾ هٿ وجهن. انهن ٻنهي جي هتان بدلي ڪرائي ڇڏيندس ۽ ان ساڳي جاء تي پنهنجا من پسند ماڻهو آڻيندس. اڄ ئي تون تيار ٿي اٿ، ادا کي چوان ٿو ته توکي پنهنجي ڀاء سان گڏ شهر ڇڏي اچي. ادا، جڏهن نازش مون مان بيزار ٿي وئي آهي ۽ هتان وڃڻ ٿي چاهي نه ته پوء هن کي اجازت ڏئي ڇڏيو ته پنهنجي ڀاء سان گڏ هلي وڃي. مان تو مان بيزار ناهيان ٿي ملهار، پر مان هتي رهي به نٿي سگهان. امان، تون هڪ چڪر وري به سوچي ڏس. شاديء کان پوء عورت جو اهو گهر هوندو آهي جتي مرد رهي. بابا، هن مٿي ڪو به زور نه رکو. جڏهن رشتن ۾ ٿوري به نفرت اچي ويندي آهي نه ته پوء اهي گهر ناهن هلي سگهندا. مان نٿو چاهيان ته هتي هنن کي هاڻ زبردستي راهيون. ادي، جڏهن اجازت ملي آهي ته پوء پريشان ڇو ٿي ٿئين؟ جلدي تياري ڪري وٺ. ها ادا، تياري ڪيان ٿي. نازش، اڃا به سوچي وٺ. ملهار توسان بي پناهه محبت ڪندو آهي. هتان وڃڻ کان بعد ملهار جي دل ۾ تنهنجي لاء نفرت ويهي ويندي. اهو ته آهي، پر مان هن جهنگ ۾ زندگي نٿي گذاري سگهان. ملهار شهر هلي ويهي ٿو ته مان هن سان گڏ آن. نازش، تو پڪن گهرن ۽ محلن کي چاهيو آهي، مون کي نه. ان ڪري مان تو سان گڏ شهر ۾ هلي نٿو رهي سگهان. بس توهان تياري ڪريو ته اوهان ٻنهي کي گاڏي ۾ ويهاري اچان. ڀاڄائي، آئون ته چوان ٿو هڪ دفعو ٻيهر وري سوچ. جيڪي رشتا ٽٽي ويندا آهن نه، اهي ٻيهر ناهن جڙي سگهندا. اڄ مولو وارن جي گهر تنهنجي پوتي وجهڻ وينداسين، تون ڪاڏي گم نه ٿي وڃجانء. امان پوتي وجهڻ لاء توهان ويندؤ، منهنجو اتي ڪهڙو ڪم؟ ڪنوار وارا تنهنجي ڪلهي تي اجرڪ وجهندا، ڇا اهو اجرڪ تنهنجي پيء جي ڪلهن تي رکرايان؟ هي انهن ڳالهين کي ڪڏهن به ڪونه سمجهندو. مان اتي ئي آهيان امان. جنهن وقت به توهان ويندؤ نه مان توهان سان هلندس بس. ڀلا پوتي جو سڏ مراد وارن کي به ته ڏيندؤ نه؟ صرف مراد وارن کي نه پر پاڙي ۾ جيڪي ٻگهڙ آهن نه انهن کي به سڏ ڏيڻو پوندو. مٺو ۽ مراد وارن ڏي حنيفا کي موڪليان ٿو. باقي ٻين گهرن کي سڏ مان ٿو ڏيئي اچان. بابا سوٽ وارا ته بهانو ڳوليندا رهن ٿا. انهن وٽ توهان جو وڃڻ ضروري آهي. ٺيڪ آهي پٽ، انهن ڏي کڻي مان ئي ويندس. پٽ سوڍل، پاڙي واري مڱڻهار کي چئجانء ته شام دهل کڻي گهر اچي. اما دهل کڻي هلڻ لازمي آهي ڇا؟ باقي پاڙي وارن کي ڪيئن خبر پوندي ته اڄ اسان تنهنجي پوتي وجهڻ وڃون پيا. اما دهل وارا به اچي ويندا. توهان ٻيون تياريون ڪري ڇڏيس. ڏي خبر ڇوري، تنهنجو رشتو پڪو ٿيو يا اڃا ڳالهيون ٿيون هلن؟ اڄ شام پوتي وجهڻ ايندا. ڇا؟ ڇوري، تو ته اهو ئي سمجهيو هيو ته منهنجي شادي سوڍل سان ڪونه ٿيندي ۽ سوڍل سان تون لاهو لهندي. جيڪڏهن سوڍل کي تون پنهنجي دل ۾ سجائي رکيو آهي نه ته ان کي پنهنجي دل مان ڪڍي ڇڏ، ڇو ته سوڍل سان مان ئي لاهو لهندس. ان ڪري ان کي بري نظر سان ڏسندينء ته اسان ڳالهائڻ کان به هليا وينداسين. توکي تنهنجو سوڍل مبارڪ. ۽ خدا ڪندو ته منهنجي لاء ڪو ٻيو سوڍل اچي ويندو. آمين. مان به تنهنجي لاء دعا گهرندس ته تمام جلد توکي به خوبصورت گهوٽ ملي. نصيب ۾ هوندو ته ضرور ملندو. سڀن کان پهريان شام جو توکي منهنجي گهر اچڻو آهي. ها ها ايندس، ڇو نه ايندس. ياد ڪري ڇڏجانء ته تنهنجي پياري سهيلي جي اڄ پوتي آهي ۽ هتي اچي منهنجي گهوٽ کي ڏسجانء ۽ دعا ڪجانء ته الله سائين اسان جي جوڙي کي سلامت رکي. هن مير جعفر توهان جي مٿان ايف I R ڪٽرائڻ جو پورو پورو زور لاٿو پر مون روڪي ڇڏيو آهي. هينئر توهان آزاد آهيو. هاڻي پوليس نه ئي توهان جي مٿان چڙهائي ڪندي ۽ نه ئي ايف I R ڪندي. اها توهان جي اسان جي مٿان ڀلائي آهي منصور خان. ڳالهه منهنجي ڀلائي جي ناهي رازن. اصل ڳالهه اها آهي ته هن مير جعفر جا ٻه ماڻهو مئا آهن. آخر اهي ڪير آهن جنهن هن مٿان اهو حملو ڪيو آهي؟ ڪٿي ائين ته ناهي. ته هن پنهنجا ماڻهو پاڻ مارايا آهن؟ ائين به ٿي سگهي ٿو ته هن پنهنجا ماڻهو پاڻ مارايا هجن اسان کي ڦاسائڻ جي لاء. ۽ اهو سڄو حملو دوکو ۽ فريب آهي. جيڪڏهن ٻئي رخ سان اسان سوچيون نه ڪڪن ته انهن جا ٻه ماڻهو مئا آهن. پوء اها ٽين ڌر ڪهڙي آهي جيڪي ان ٻرندڙ دشمني جي مٿان پيٽرول هاري رهي آهي؟ ٽين ڌر به آهي جيڪو اهو ڪم ڪري پئي. ٿي سگهي ٿو ته اهو ڪم انهن جو ئي هجي. هاڻ مون کي اهو ٻڌايو ته اها ٽين ڌر ڪهڙي آهي؟ توهان جي طرف وارا آهن، رستم وارا. مان سمجهان ٿو ته توهان انهن کي چڱي طرح ناهي سڃاتو. مان ته انهن جي پوري آڪاهه کي سڃاڻان ٿو. هو اهڙو ڪم نٿا ڪري سگهن. ۽ ٻي ڳالهه ته هو ان مير جعفر مٿان حملو ڇو ڪندا؟ جڏهن اسان جي ڇوڪري وڃي انهن وٽ پناهه ورتي ته مير شاهنواز خان انهن جي مٿان ڇاپو هڻايو ۽ انهن جي تذليل ڪرائي. انهن جي پناهه ڏنو انهن حملو هنن سان پاپان. مريم، چاچي لاء چانهه ڪري آ. پٽ مان چانهه پي آيو آهيان، اها تڪليف ڪرڻ جي ضرورت ناهي. پوء حڪم ڪيو چاچا، ڪيئن پنڌ پيا آهيو؟ ڀولو کان هن جي ڀيڻ جو سڱ سوڍل لاء گهريو آهي. اڄ شام پوتي جي رسم آهي، ان جو سڏ ڏيڻ آيو آهيان. ڪم پڪو ڪري پوء هتي پهتو آهين. پهريان نه صلاح نه مشورو. اهڙي وڏي ڳالهه ته ڪونه هئي جو ويهي صلاح مشورو ڪيون ها. اهو سڱ ته اسان. بس علي خان چاچا اسان اچي وينداسين. توهان جو سڏ اکين تي. جيڪڏهن اها خبر اسان کي هجي ها نه ته ان سڱ جي گهر توهان ڪئي آهي ته اسان سوڍل جي لاء ڪڏهن به ڪونه گهرون ها. نه چاچا، اسان ته رشتو گهريو ئي ڪونهي. هي علي خان ته توهان سان مذاق ٿو ڪري. ڪڏهن ڪڏهن اهڙي مذاق نفرتن ۾ بدلجي ويندي آهي. پٽ ماڻهو اهڙي مذاق نه ڪري جو ڪنهن جي دل آزاري ٿئي. ادا اها مذاق نه هئي. مان سچ ۾ اتان شادي ڪرڻ پيو چاهيان. تنهنجي شادي ٿيل آ. خدا ڪندو ته اهي سڀ جو سڀ مسئلا حل ٿي ويندا ۽ تنهنجي ڪنوار موٽي ايندي. هاشم جيڪو مان ٽي ايس پي جو رخ ڏسي آيو آهيان. ان مان لڳي ٿو ته اهو مراد ۽ رهزن آزاد رهندا ۽ هو هنن جي لاء ڪو به سخت قدم نه کڻندا. هاڻي جيڪو ڪجهه ڪرڻو آهي، پاڻ کي ڪرڻو آهي. حڪم ڪيو بابا سائين، سڀ کان پهريان ڪنهن کي ليٽايون؟ هاڻي هلڪن ڦلڪن کي ليٽائڻ جو وقت گذري ويو هاشم، هاڻي ليٽائبو ته ڪو ڍنگ ليٽائبو. ڏسو مراد ۽ رهزن ٻنهي مان ڪوئي به نظر اچي وڃي انهي لاهيوس. بابا سائين اسان پنهنجي طرفان پوري پوري ڪوشش ڪنداسين. هم ڪوشش نه هاشم مون کي ان ٻنهي جا لاش گهرجن. بابا سائين انهن جي وچ ۾ منصور خان ٺاهه ڪرڻ جي ڪوشش ڪندو اٿئي. اري بابا اها خبر آ مون کي. مان ڄاڻان ٿو. هن جي ڪوشش آهي ته رهزن ۽ مراد وارن جو پاڻ ۾ ٺاهه ڪري هنن ٻنهي کي هڪ ڪري ڇڏيان. فرض ڪيو جيڪڏهن ائين ٿي وڃي ٿو ته هو اسان کان طاقت ۾ ٻيڻا ٿي ويندا ۽ اسان انهن جي سامهون بيهي به ڪونه سگهنداسين. ان ڪري ئي هاشم چوان ٿو ته ٻنهي مان ڪنهن به هڪ کي ماري وجهو، جيئن الزام وري ٻي ڌر تي لڳي ۽ ان منصور خان جو خواب اڌورو رهجي وڃي. ٻئي ڌريون وڙهي تباهه ٿي وڃن. ان ڪري شام کان پهرين پهرين هاشم توهان به هڪ ڪلو آهي. مصطفيٰ خان مون سان ڪوڙ هڻڻ ۾ توهان کي ڪو به فائدو نه پوندو پر جيڪڏهن توهان مون کي حقيقت بيان ڪندو ته پوء مان توهان جي مدد ڪري سگهندس پر جيڪڏهن حقيقت ٻئي طرف کان مون سامهون آئي ته پوء توهان مون مان ڪا به اميد نه رکجو. دنيا سان ڪوڙ هڻي سگهون ٿا منصور خان پر توهان سان نه. توهان اسان جا محسن آهيو. توهان ئي اسان کي ڏکي وقت ۾ ڪم آيا آهيو. پوء جيڪا به حقيقت آهي اها مون کي ٻڌايو ۽ مون مٿان پورو ڀروسو ڪيو مان به توهان جي مدد ڪندس. منصور خان جيڪڏهن اسان جي مٿان مير شاهنواز خان سخت قدم نه کڻي ها نه ته اسان ان جي ڳوٺ تي حملو ڪڏهن به نه ڪيون. مير شاهنواز خان اسان جي مٿان پوليس جو ڇاپو هڻايو. ان جي پلاند ۾ ئي اسان اهو ڪم ڪيو آهي منصور خان. هن وقت ڪيس نامعلوم ماڻهن مٿان ٿيل آهي پر توهان جو اهو اندازو هوندو ته ان ڪيس ۾ رهزن جا مراد وارن جا نالا ڏنا ويندا پر نه ائين نه ٿيو ان ڪري ان ڪيس ۾ توهان کي به ڦاهي اچي سگهي ٿي. پرواهه ناهي منصور خان. تنهنجي جواني جيل ۾ ئي گهري ويندي. ان ڪري چوانء ٿو ته هوش کان ڪم وٺ. مان توکي بچائڻ ٿو چاهيان. رات ته مون کي پهريون دفعو محسوس ٿيو ته مان پنهنجي گهر ۾ آهيان. ها مان، ڪڪر گهڻو بدلجي ويو آهي. اهي مالڪ سائين جا احسان ۽ تنهنجا ڀاڳ آهن جو هو توکي پنهنجي زال سمجهڻ لڳو آهي. باقي مون ته سمجهيو هيو ته تنهنجي سڄي زندگي هتي روئندي روئندي ئي گذري ويندي. مان ته مالڪ کان اها ئي دعا گهران ٿي ته ادا وارن جي ۽ ڪڪر جي وچ ۾ ٺاهه ٿي وڃي. پوء مون کي پنهنجي مائٽن ڏي اچڻ وڃڻ ۾ به سهولت ٿي پوندي. ڪڪر ۾ جيڪو بدلاء آيو آهي، الله ڪندو ته اهو ٺاهه به جلدي ٿي وڃي. هتي جيڪو منصور خان ٻه دفعا آيو آهي نه، ان ئي ڪڪر جي دل مان نفرت ختم ڪئي هوندي. ها ڌيء، مون ٻڌو آهي ته منصور خان تمام نيڪ دل ۽ سٺو انسان آهي ۽ رهزن وارا پهريان شاهنواز جي طرف هيا ۽ ان وقت ته اسان جون دشمنيون ختم ٿيڻ جو نالو ئي نه پئي وٺن. جڏهن کان وٺي نه شاهنواز اسان جي ڇوڪري کي قيد ڪيو ان کان پوء رازن وارا ڪجهه ماڻهپي ۾ اچي ويا آهن. مان ته مالڪ سائين کان اها ئي دعا گهران ٿي ته پونجه آزاد ٿي پنهنجي گهر هلي ايندي. هي جيڪو توهان مسئلو پيدا ڪيو آهي ان کي مان سنڀالي وٺندس پر ٻيهر توهان جا طرفان ڪا به اڳرائي نه ٿيڻ گهرجي. اسان ظالمن کي ماريو آ ڪنهن مظلوم کي نه منصور خان. ظالمن کي ماريو اٿئو تڏهن ته مان توهان جو ساٿ ڏيان ٿو. پر جيڪڏهن توهان جا هٿيار ڪنهن مظلوم مٿان سڌا ٿين ها ته پوء توهان مون کي پنهنجي خلاف ڏسو ها. پر هاڻي توهان جا هٿيار ڪنهن مٿان به نه کڄندا، ڇو جو مان هت امن ڏسڻ چاهيان ٿو، امن! ۽ اها ئي اميد ڪيان ٿو ته ان امن جي راهه ۾ توهان منهنجو ساٿي ٿيندؤ. سئوٽ، منصور خان تمام بهترين ماڻهو آهي ۽ پاڻ کي به ان جو ساٿ ڏيڻ کپي. منصور خان حق ۽ سچ لاء وڙهي ٿو، ان جو ساٿ ضرور ڏينداسين. اها ئي ته توکي مان ڳالهه سمجهائڻ چاهيان پيو. هي امن جي ڌرتي آهي ۽ اسان کي امن سان رهڻ گهرجي. پر توکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. ٻڌ نه منصور خان ڇا چيائين. ظالمن جو انجام بڇڙو آهي. مالڪ سائين اسان کي ظالم ٿيڻ کان بچائيندو. جڏهن مون مراد وارن کي پوتي جو سڏ ڏنو ته علي خان جو منهن خراب ٿي ويو. چئي پيو ته اهو سڱ اسان وٺون ٿا. اها ڳالهه تون پنهنجي دل ۾ دفن رک. سوڍل کي خبر پئي نه ته هو هڪ ٻئي کان پري ٿي ويندا. اوهان مون کي خبر آهي ته منهنجي سوٽن جي دل ۾ منهنجي لاء ڪيتري عزت آهي. پر مان سڀ ڪجهه درگذر ڪيو آهي امان. تون اهو سوچي پريشان نه ٿي ته مان ڪو سوٽ وارن کان منهن گهنجائيندس. اها سٺي ڳالهه آهي پٽ. اڳتي هلي هو به تنهنجي عزت ڪندا. بابا ماڻهن جي نظرن ۾ مالڪ سائين منهنجي عزت ڪئي آهي. باقي سوٽ وارا هاڻي منهنجي عزت ڪن ٿا نه ٿا ڪن، مون کي ان ڳالهه جي ڪا به پرواهه ناهي. رت جا رشتا آهن، خدا ڪندو ته پري نه ويندؤ ٿورين گهڻين ڳالهين جي ڪري. اوهان اها سوچ صرف اسان رکون ٿا، باقي سوٽ وارا، سوٽ وارا اسان کي پاڻ کان وڌيڪ سمجهن ٿا. منهنجي هڪڙي غلط فيصلي جي ڪري انهن مون سان سڄي زندگي جو رشتو ختم ڪري ڇڏيو آهي. باقي. هاڻي صرف دعا سلام لاء اسان جو رشتو وڃي بچيو آهي. خدا ڪندو ته اها دعا سلام باقي رهندي. گهڻي دشمني کان بهتر آهي ته دعا سلام به رهجي وڃي. ڊي ايس پي صاحب ته هو مير شاهنواز خان جا ماڻهو گرفتار ڪري ڇو جو اهي خون انهن ئي ڪيا آهن. منصور خان، ان جي داخل ڪرايل ايف I R تي اسان انهن جي ماڻهن کي گرفتار نٿا ڪري سگهون. جيڪڏهن ائين ٿيو نه ته مير شاهنواز خان پنهنجي هوش مان ئي نڪري ويندو. جيڪڏهن مير شاهنواز خان جا ماڻهو اچي هتي قبولدار ٿين ۽ اهو اهو باسن ته انهن اهو خون مير شاهنواز خان جي چوڻ تي ڪيو آهي ته پوء ڇا توهان مير شاهنواز خان کي گرفتار نه ڪندؤ؟ منصور خان، مير شاهنواز خان جي پهچ تمام مٿي تائين آهي. ان کي گرفتار ڪرڻ ڪو سولو ڪم نه هوندو. ڊي ايس پي صاحب توهان پنهنجو فرض نڀايو باقي مٿن کي منهن مان پاڻ ڏئي وٺندس. منصور خان قبولدار ماڻهو پڪا هجن. ائين نه ٿئي ته ڪٿي ڪورٽ ۾ وڃي ڪري هو پنهنجو بيان ئي ڦيرائي ڇڏين. ان ڳالهه کان ڊي ايس پي صاحب توهان بي فڪر رهو. قبولدار پڪا ماڻهو ئي ٿيندا. ٺيڪ آهي منصور خان، مان توهان جي ڪري اها رسڪ کڻان ٿو. پوء جيڪڏهن مٿان پريشر پيو ته ان کي توهان پاڻ سنڀالجو. توهان بي فڪر رهو ڊي ايس پي صاحب، مٿي منهنجا به واسطا آهن، ان ڳالهه کي سنڀالي رکندس. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.